أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم 9 کلاس بیولوجی دا 4 نمبر چیپٹر دے چیپٹر نیم دے سیل اینڈ ٹیشو پائی کے منگا سیل پورشن ختم کو مطلب ہسٹالوجی سائٹالوجی مختم کا بیا ما ٹیشو پورشن شروع کو پہلا دا پلانٹ ٹیشو وے اس دا اینیمل ٹیشو وائی مطلب ہسٹالوجی خو منگا آرگن چ دے یو آرگن چ دے داغی منگا ہسٹالوجی گرو پائی کے منگتا یا دو نہ زیاد چ دے ٹیشو خکاری او پا انسان کے سلور کی سما ٹیشو دی ایپیتھیلیل ٹیشو کنیکٹیو ٹیشو مسل ٹیشو پائی کے مسل ٹیشو کے منگا فرسٹ ٹائپ ہوا اسکیلیٹل مسل ہوئے پر 218 کے 219 کے چ دے منگا وایو بلیو ٹیشو داغی نوم دے سموت مسل سموت مسل چ دے دا آغا مسل چ دے چ سمنا زمنگا پ جسم کے پیپو ندی فار ایگزامپل آغا پیپ چ دے دا رگونا شکل کی وی رگ کے دن چ دے کم اغوخا موجود دا آغا سموت مسل دا داریں گے ایلیمنٹری کینال وغیرہ ایلیمنٹری کینال چ دے دا خلی نہ ایسوفیگس نہ شروع کرے اور لار انٹسٹائن نہ پورے چ دے دی کے چکم اغوخا موجود دا پدی وال کے دننا نہ اوپ اغبیا لگ ایکسپلین کو دا چ دے دا پکی موجود دا دے تمنگا وایو سموت مسل داریں گے تش امتیاز چکم یو گوردا دا گوردے نے پیپ راغل بیا تش مسانہ دا بیا بار راغل دا زم سرا چ دے مسل ٹیشو داریں گے منگا دا ٹریکیا سسٹم دے دا ریسپائریٹری سسٹم دے داغی کی چکم ٹریکیا دا بیا برونکائے دا بیا برونکیولس دی کی چکم اغوخا موجود دا زم سرا چلے آغا سر اسکیلیٹن سموت مسل دے فسٹ منگا دا وائی دوس مسل دے تعریف ودا سوری کو دوس مسل آغا غوخا ڈیٹ فاؤنڈ چی آغا آغا موجود وی ان دا ہالو کتاب کی ہالو وار کرے منگم وار کو ہالو آرگنز پا ہالو آرگن کی موجود ہے ہالو آرگن ماتا سوتوی کولاو پائپ لائک شکل چ دے سچ ایز فار ایگزامپل کتاب کے لیے کری یو بلڈ ویسلز دی رگونا آگا درے ٹائپ رگونا دی پاگے کی زمین سر دو ٹائپ چ دے آرٹری کی اوبل کے وینس کے خودل تب منگ یو بل ٹک اضافہ اوکو ان دا والس آف دا ہالو آرگن ہالو آرگن وال کے ناغو وال بیا منگ ڈیفائن کو داغی دی پا وال کے چکم اغوخا موجود دا اغا زمو سرا سموت مسل دے دارنگ بلڈ ویسل شو دارنگ بل یو اہم ٹکے دا لگی از دا کئی گٹ اینڈ ایکسٹرا گٹ وائی منگا پائپ تھا پائپ ماتا سوتے ہوئے درے ٹائپ پائپس تھی یو ایلیمنٹری کینال تا سوتا پتہ رہا ایسوفیگس نہ شروع شوے او دکن جی پورے دس لار انٹسٹائن پورے ایلیمنٹری کینال دے تا گٹ وائی سیکنڈ ریسپائریٹری تا سو گورے دا پوز نہ شروع شوے او دا پیپڑوں پورے دا چکم پیپ تھے گٹ تھے دے تمنگ وایو اور تڑ ون چرے آگا اسکریٹری سسٹم کے چرے گوردا بیا یوریٹر بیا مسانہ اور بیا یوریترا دا پیپ تم سو گٹ دی پیپ دیوال کے وال کے چکم یو وہ موجود دا مسل موجود دے دی تمنگ سوئی سموت مسل سموت مسل چ دے فار ایگزامپل اس منگا چمڑا گرو چمڑا کے خو زمنگ سر وہ نشتہ چمڑا کے پہلا ایپیڈرمس تھے بیا ڈرمس تھے بیا ہائپو ڈرمس تھے ہائپو ڈرمس نہ پس بیا سموت اسکیلیٹن مسل دے اڈوکی کی خو ملا منگا اسکیلیٹن مسل ہوئے اس منگا فس رگ یاد کو منگا آرٹری واغستہ آرٹری دا آرٹری دا آرٹری باہر چکم دیوال لے آگا ایپیتھیلیا دا ایپیتھیلیا ٹیشو دا بیا سیکنڈ ٹیشو چدا آگا تا سو تا پتہ رہا آگا دا سموتھ مسل لے دی کی جو سموتھ مسل چدے آگا دو ٹائپ تھی یو لائنی چونل شکل کے دے اور بل چدے آگا سدے پا
سرکولر کې مشل دی دا سیکنډ لیئر چې کم یو تاسو ته ما ولیکل دا دیس از ا سموت مسل بیا تھرڈ لیئر چې دی سلور لیئر دی اینا بیا تھرڈ چې دی هغه بیا زموږ سره کنیکټیو ٹیشو دا او بیا کنیکټیو ٹیشو نه لاندې چې دا هغه زموږ سره چې دی درنه اپیتیلیا ٹیشو ده نو دا اپیتیلیا اپیتیلیا لا بره چې دا هغه زموږ سره کنیکټیو ٹیشو کنیکټیو ٹیشو نه چې کوم بره دی هغه زموږ سره سموت مسل دی دا سموت مسل دی بیا سموت مسل دوه ټایپ دي دلته تاسو لپاره وړکم یو لانګنیچونل مسل دی او بل چې دی سرکولر مسل دی لانګنیچونل او سرکولر مسل دارنګي دا خو مونږه رګ جوړ کو دارنګي ګټ والو ګټ فار ایگزامپل مونږه کولمه والو کولمه کې تاسو ته پته راخه لا انډرستاین علی خل لا سمال علی هغه کولمه کې چې کومه غوخه موجود ده هغه سموت مسل ده دارنګي ټریک یو هغه وخت مونږه ټریک کې چې کوم یو غوخه موجود ده هغه سموت مسل ده چې کله مایکروسکوپ یو ګورو د دې سیل څنګه ښکاری فاس انډر مایکروسکوپ مایکروسکوپ سٹڈی والے مایکروسکوپ نہ بغیر دا نخ کاری دا دے سیلز دا مایکروسکوپ کی چکر او گرو دے آر دا دے شیپ چ دے آغا سے سپائنڈل شیپ سپائنڈل ستا ہوئی سپائنڈل دا رنگی شیپ ہی دا دا لیسے دا سپائنڈل شیپ سیکنڈ چ دے پدی کی یو سکیلیٹن مسل کے ڈیر ملٹیپل نیوکلائی دے دے کے یو نیوکلائی ون نیوکلیس پہ دے کے یو نیوکلیس بھی فار ایگزامپل تو جوڑ کو یو نیوکلیس پہ پکی اغم میانس کی سوری دل تما سیٹ کے جوڑ کو دل تمیانس کی غٹ نیوکلیس بھی بلا اہم خبر پہ دے کی چدے دا پروٹین فائبر موجود نہیں بلا دا ان سٹریٹیڈ تھے انسٹریٹڈ مسل دے دیکھیے مطلب دا منگا سنگا دے اسکیلیٹن مسل جوڑو دینا پس ہارڈ کارڈک مسل لے دیکھیے منگ سرا دارنگی دا پروٹین پا مایکروسکوپ کے تارونا پدی کے بعد موجود نہیں دیکھے نشتہ دان دے تجا کے منگ سو انسٹریٹڈ مسل بھائی موجود لوکیشن خو منگ ہوئی زمن سرا بلڈ ویسل کی دن موجود دی آرٹری وین کیپیلری کی خو نشتہ اور گٹ چدے پائپ تو وہی گٹ چ دے پائپ کے فار ایگزامپل آگے کے اسٹمک راضی آئی کے کلمے راضی پاگے کے دغا ایسوفیگس راضی آئی کے یوریٹر راضی دی ٹول کے دا موجود ہے ہائیو شکل ہے چ دے آگا اسپائنڈل شکل دے جس لائک دس یو نیوکلیس پہ پکی ہوئی اور پدی کے بعد پروٹین فائبر موجود نہیں زک دی تمگا انسٹریٹڈ وایو دی پوجہ انسٹریٹڈ پوجہ دا حرکت چ دے اور حرکت کنٹریکشن چ دے دا بس ہی سلو ہے دیئر فور دے پروڈیوس دے کے چکم حرکت پیدا کی آگے تک کنٹریکشن ہوئے دے پروڈیوس سلو کنٹریکشن دے کے کنٹریکشن اور ریلیکشن بس ہی سلو بھائی پدی کے چکم مٹیریل زی فار ایگزامپل بلڈ زی پدی کے بلڈ ویسل کے فار ایگزامپل خوراک چ دے زمنگا چ دے اسوفیگس میدا اور دار کلمو کی چیزی نہ اداریں گے چکم تشی متیازی پدی کنٹریکشن پہ وجہ دا بسکے رو روزی ان دس ریگارڈ دا فوڈ سمنا خوراک دے داریں گے یورین دے دارنگ بلڈ دے آر موو فرام ون پلیس ٹو اندر ود ویری سلولی سلولی دا سا حرکت کئی اسکیلیٹن فاسٹ کنٹریکشن کئی اور اسموتھ مسل چلے دا سلولی کئی فنکشن ایسا ہے فنکشن خود دا مطلب دار آسان فنکشن چلے دا خوراک سنگ مادہ اولی کل دا سبسٹانسز آر موو فرام ون پلیس ٹو اندر پلیس دا فنکشن دے
سمنا سبسٹانس دی آغا خوراک دے یورین دے بلڈ دے گیسز دی دا سکی رو یوزینا بل جیتا رو حرکت ورکی دا غوشو زمان سر بلا غوخا سموت مسل سموت مسل نوم نظایر دے دا با مایکروسکوپ کی سموت کاری دا دی دو ٹائپ تی یو لانگنیچونل با یخ کاری یا با سرکولر کاری او دی کے بعد چې دے دا پروٹین فائبر موجود نشتا مطلب انسٹریٹڈ دے او چې دے او منگ بیا بدی کی ہوئی لیکن یو نیوکلائی سکیلیٹن کے ڈیر زیاد نیوکلائی ہوئی او دا دی سیل چی دی آغا با شارٹ ہوئی مطلب لانگ بنی ہوئی ایز کمپیئر ٹو سکیلیٹن کی چدے آغا ٹیچر لگے دا یو کلو میٹر کا یو میٹر نم زیادی داغی مسل چکم مسل فائبر و توایو آگو مسل فارو یو میٹر پوری میں دان زیاد کے دیشی این ہاؤ من قد نن سموت مسل ڈسکشن کو دا دی فنکشن چرے خوراک شو متیاز شو بلڈ شو دا یوز ان بل زیتا دا سموت مسل پوجا چرے دا سکے حرکت کئی دا خو نن منگا نن ڈسکشن کو 219 کے سموت مسل 220 کے چرے منگا ڈسکشن کو کارڈک مسل آگے پورے منگی اجازت رکھئی خدا حافظ